وهي حست بشي؟ لا، بعدين حتى اذا حست، الشغلة لازم تصير اول وتالي. والله يمه لفلفتنا كون جوا اباطك، وانا صدقت رايد البنية وتحبها. هي ليش ما احبها؟ هي ايش بيها حتى ما احبها؟ بعدين بيت ملا عبد الحسن بيت جدي، وراح يصير باسمي، واسوي بيه اللي يعجبني حتى اخلص من هاي السالفة. شني كلامك اليوم يا قبور؟ ادري بروحي لو ما الوحش اللي بيه ما قعد يمكن، بس وحشة الميت ارحم من وحشة الحي. الميت يأيس من الناس، من اهله واحبابه، والحي ياكل قلب الامل حتى لو اخر نفس يصعد وينزل بصدره. اخ يا ولدي يا حسن، اخ يا حسن يا ابوي. دير بالك على نفسك حسن. ان شاء الله. وانت هم دير بالك على روحك. خوش. ولا تتاخر هواي بالمقبره، الجو بارد وانت صحتك ما تساعد. اهتم بنفسك ابويا، واذا تحتاج شيء خابرني ادز لك فلوس. ان شاء الله ما راح اثقل عليك حجي. لا ابويا، شو تثقل علي؟ انا ايش عندي غيرك بهاي الدنيا؟ لا ابويا لا. يلا الله وياك روحي. الله وياك. ما لا حجي. وين بقية الفلوس؟ هاك، تستاهل والله، هذا شغلك مضبوط. شنو انت اشتغلت بيدك؟ هاي من واحد لواحد، حتى هاي الفلوس مو لي، انا جاي اقدم مساعدة بس. والله ما تقصر، وهسه الامور تمام، وخلصتني من مشكلة كبيرة. يلا في مال الله. الله وياك. احترق عودة، راح يرحل نصل. حمزة يمه وين تسافر؟ وانا عبالي راح تقول لي شوفي لي مرة بنت حلال منا منا حتى اتزوج، استقر، اسوي عائلة. يا زواج يمه، انا بيا حال. هسه انت لمن رايح؟ لا تخافين يمه، رجعي، ما راح اسافر هسه. حمزة، حمزة. نعم الله يساعدك. هلا ابويا هلا. ها حجي، سافر حسن مو؟ يعني السمكة طلعت البحر الكبير؟ السمكة الكواسج والحتة ولد فقير. فقير يمكن، بس صغير لا. لا حجي، ابنك زلمة، زلمة وسبع، لا تخاف عليه. أنا ما خايف عليه، أنا خايف على روحي. استاذ ما يقبلون يبيعوها، بس اكو قاع قريبه عليها، اهلها عايفينها، نقدر نشتريها. شنو القصة عدنان؟ أنا ما أقدر أعتمد عليك بشغلة؟ استاذ ما يقبلون يبيعوها، وروح ابوك ما يبيعوها. أكو 100 طريقة وطريقة حتى تقنعهم، لا تستسلم من البداية يا أخي. استاذ هسه شو يعني، بس اريد اعرف شنو فرق هاي عن ذيك؟ أكو هواية فرق. هاي القاع قبل 40 سنة كانت ملك الجدي الله يرحمه، واخذوها منه. شلون اخذوها منه؟ يعني استغلوا فقره وحاجته. يا اخي قاعي واريد ارجعها. السلام عليكم. وين شنو جاسم؟ شغلة قضيتها حجي. جاسم شغلاتك كثرت هالايام، انا اريدك هنا يمي، مو تروح مدري وين ما وين. حجي محتاج شيء؟ تأمرني بشيء؟ اخذ هاي الورقة وديها للحارس، خليه يسوي قطعه بالاسماء اللي بيها. لا حجي تأمرني. يلا. هسه انا ما ادري، انت شوف لك واحد زين وانطيني. عم هذا المحل كله قدامك، شوف لك عقال اخذه وببلاش. ببلاش؟ بلاش. عم من عم الله عليك. اقول هالايام حج مطرود ضايج مني. ليش يا ستار؟ يوميا قاعدين قصايد غزالي وشقي وضحك، ليش زعلان؟ مو زعلان، يقول حج تويج هالايام الوضعية ما اللي يقول لي صاير ما صاير، البلد وين رايح؟ رايح رايح، اخبار الحروب وهاي السوالف يعني. حجي بدون زحمة، شوف لك عقال زين، انا هاي الامور تركتها من زمان. وروح ابوك روح الحجي. فطام، يا فطام، فطام. ها بنيتي شو قاعدة؟ والله حجية مالي خلق. قومي قومي بنيتي، شوفي هاي الفراشات شلون نغسلها. هذني من موتة ابو خضر الله يرحمه وهن متروكات، الساعة اجا وقتهن. حجية فراشات هاي رحمة لوالديك، انت محتاجتهن، يعني وين تفرشيهن؟ خلين على حالهن الله يخليك. لا بنيتي لا، لا تتعاجزين، انت بعدك شايفة من ضيم الزواج والعيال. يعني لازم اكو ضيم بالموضوع. شنو يما؟ لا ماكو شيء، يلا اني جاية وياك. السلام عليكم. حجي. وعليكم السلام ورحمة الله. ها ابوي خيرك؟ حجي مطلعين علي قيد بالجوازات. شنو يعني؟ والله ما ادري، فدلا ما يطلع الجواز. صل على محمد وآل محمد يا ابني. اللهم صل على محمد وآل محمد. يجوز تشابه بالاسماء، غلطة منا منا. تفائل يا ابني تفائل. والله ما ادري حجي. شنو مصطفى؟ اليوم لياقتك كلش تعبانة. يلا عيني، على اساس انتم لياقتكم عال العال، وانتم لياقتكم زبت من وراء هذا البيبسي اللي شربوه مال الماكينة. لك لا. خيرك مصطفى؟ دفتر خدمة وهوية ماكو. دورن بجيبك عدل. لك ماكو، ذني يمكن وقعت في الملعب. الزم خل اروح اشوفهم. بارك الله بكم ولدي. لمنا شلبات لا حد يدوس عليهن. هلا هلا برفيق ابو نجم. افتح السجين. تعال تعال. حرك. رفيقي. اسمك موجود عندنا؟ نعم رفيقي، من ذاك اليوم أمرني رفيقي، رايح شي بعد؟ اسكت يلا ولي. صار. تعال تعال. امشي. نعم رفيقي. وانت اسمك كم مسجل؟ نعم رفيقي. يلا امشي. ابو فريد، الجميع يوم الجمعة حاضر بالفرقة الحزبية حتى ناخذهم ونتدرب على السلاح بمدرسة المعتز الابتدائي، مفهوم؟ مفهوم. ابو فريد، عاملك الثالث وين؟ راح لهله. ابو فريد شو كل ما اسالك على هذا العام تقول راح لهله. ابو فريد انت ما تريد يتدرب على السلاح؟ ما تريد يحرر القدس من النهر الى البحر وبالعكس؟ انا ما اريد يتدرب على السلاح، انا ما اريد يحرر القدس. ايش رايك الواحد يتدرب على السلاح ويحرر القدس؟ شاخوش اذا اجى حيمر لنا الفرقة الحزبية اسمه مسجل عندنا، واحنا نريد اكبر عدد ممكن، نريد نبيض وجه قدام القيادة. صح. ابو فريد صار لك ايش قد ما دافع اشتراك؟ السلام عليكم. عليكم السلام. هلا ابوي هلا. اقعد. لا تسلم حجي، بس ردت اسالك على جاسم، ما شفته؟ لا ابويا هو راح للبيت. خوش، مشكور حجي. هلا ابويا هلا. هذا جاب على جاسم. مو اقول لك هذا جاسم وراه شيء. الله يستر. شوف شو مرط هذا الولد وياه. والله لو ما امه مرة صالحة. بس تعال شو تسوي؟ يعني الله يقول لك عوف السالفة ما دام صار بيها عرضة. يا عرضة هاي يمه، مجرد قيد. باكر افتهم منهم شنو الموضوع. سالفة السفر ما منها چارة. اسافر يعني اسافر. يمه منو قرب راسك؟ منو اللي حط هاي السالفة براسك؟ الساعة انا اريد استر عليك لو تهج مني. يمه انا جاهل صغير ويخلون براسي. اريد اشوف غير دنيا يمه. اختنقت هنا. لو نسيتي سالفة التحقيق والحجز تريديهم يسجنوني مرة ثانية؟ على شنو سجنوك يمه؟ هاي سالفة راحت. ما راحت يمه، ما راحت. إلا شنو أنا شارد؟ أريد أطلع إيمان، أحس نفسي مخنوقة. أنت ليش ما تجيني؟ أنا كلش ضايجة. وهاي عمتي أم خضر ما أدري إيش بيها، صايرة نايب ضابط علي. الضوجة إذا تشوفني شوية قاعدة لازم تطلع لها شغلة منا لو منا. هي أصبر عادي إيمان، قابل الثاني إيش قايلة؟ بس أقول لك تعالوا زوروني، وأنتم نسيتوني هيجي بسرعة. شلونك خالة أم جاسم؟ هلا بك يمه، هلا بك. خالة أنا مصطفى هذاك اليوم جيت ويا حسن على مود صبغ الملابس، عرفتيني؟ إيه يمه، هلا بمصطفى، هلا. هلك يمه شلونهم؟ عماتك، جدك، شلون صاروا؟ والله خالة زينين. خالة جاسم موجود؟ لا يمه بعد ما رجع. يمه رايد منه شيء؟ لا لا خالة ما رايد منه شيء، يلا ارجع له بعدين. سلم لي على اهلك يمه. ماشي. عماتك وجدك حج رضا، سلم لي عليهم هواي. ماشي يلا يوصل خالة يوصل يلا. الله وياك. بالفلوس عدنان، ايش يردون نطيهم، بس ها بالمعقول. انا هاي القاع اريدها، حتى لو اعرف ما اشتري غيرها، فاهمني؟ قاع بيت صيهود لازم ترجع البيت حج صبر. الله كريم. شو كأنك ما متأكد عدنان؟ إذا مالك خلق قل لي أنا أخلص الشغلة بنفسي. لا أبوي علي من مالي خلق، كله شغل. بس أنا أقول إذا ذول لا بالتخويف لا بالفلوس لا بالتهديد، إيش راح تسوي؟ أنت بس روح وخليك سبع، وتخلي ببالك هذول حرامية لا ينكسر خاطرك عليهم. بعدين بنفسك أنت قلت هم هاملين القاع وما مستفيدين منها، يعني معناتها معطليها، وهي حتى بالشرع هم حرام. أروح وأشوف، الله كريم. عزيز والله عزاز عزاز مدللين أحباب قلبي وشوقهم شوق شواطئ دجلة. وقال المتحدث باسم وزارة الخارجية الأمريكية أن محور الشر الذي تحدث عنه وصلني الراديو ما زال فاعلا لاعب دواخري صدق كذي. يرفض الامتثال لقرارات شو دواخري؟ تعال وين رحت؟ يا خضر وين ولا شنو الطرقعة السوداء هاي؟ روح يا معود راديو ايش هذا؟ الجرح. يابا حجي ايش بيك ويا الراديو؟ يا معود ما بيع شيء. صابك يا معود، مو هذا رفيجك وصاحبك وعزيز قلبك؟ برا لا تقول لي رفيجك وعزيز قلبك. شو هذا لا حس ولا نفس؟ شلون؟ شو بالله حرك الباتريات؟ ماكو، هذا يبين نعطيك عمره هذا. شلون؟ شو بالله وقعت قلبي. والعراق من ضمن محور الشر ورئيسه الدكتاتور الذي يعاقب شعبه. لا اله الا الله، ليش هيك حجي؟ هذا الراديون بلوى مديا الداس عليه. ها وروح ابوك وروح الحجي. صباحك الله بالخير. هلا ابو خضر، هلا، صباح النور. خيرك من الصباحية؟ ما صاير شيء؟ لا الحمد لله ماكو شيء، بس ما عندي شيء، قلت امر عليك. اقعدي اقعدي، خل اصب لك قهوة. هذا فنجانك. يلا اشربي وبعدين انا اجيب لي فنجان. ايش سويتي لام خالد؟ خير خير ان شاء الله خير. هذا حجي نعمة دفان، سويت له عمل ودفنته بالقبور، لو يفرها 10 سنين ما يلقاه. حجي نعمة خوش، وراها شنو؟ شو سويتيها؟ سالفة طويلة يا ام خالد. صبر يا ام خضر صبر، وان شاء الله وراها خير. ان شاء الله، بس الصبر مالك شقد؟ الصبر اليمتى؟ اسبوع، شهر، شهرين، لو الصبر مالك سنين. وانا هذا ابني يريد يسافر ويشرد مني. ما ادري، طلعت وما قالت لي وين رايحة. ايش بيك فطن؟ شنو ضجتي بسرعة؟ بعد قدامك الدرب طويل حبيبتي. لا ايمان، هاي المرة العجوز ما ادري بيها هيجي، كانت تضحك وسوالفها حلوة، يعني بصراحة من كنت اشوفها اتذكر امي، حتى هي تشبهها شوية بالشكل، يعني بنات خاله ومن هالحكي، وهسه صارت علي شيطان. لا فطام، لا تقولين عليها شيطان، هي ايه. تضحكين يابا، والله مشتاقة لك ومشتاقة لابوي. شلونه هو؟ زين الحجي، يطلع يروح يخلص شغله ويرجع للبيت، ومرات يروح للإمام يزور ويرجع. ومصطفى؟ مصطفى والله ما ادري يا فطم، اكو حسبه بباله وما يريد يقول لي بيها، بس هالايام الحمد لله والشكر ماكو مشاكل هو والحجي. ساعة ماكو شيء، يعني مثل اللي يعملوا السالفة. يجوز هذا اللي لزموه اقتنعوا بيه ابو شيمه وسدوا الموضوع. كلهم قاموا يسمون نفسهم بهذا الاسم، يعني صعبة الواحد يعرف من ابو شيمه. زين هسه فكرك شلون يعني اخليه يرجع؟ لا لا لا، خليه مكانه احسن. اليوم ومثل امس وباكر الله يعرف شو يصير، خليه مأمن على روحه احسن. هاي اللفة مو شغلي، وبعدين هذا العقال ما داخل مصانع حجة تويج ومو عرف. شنو مو عرف؟ هو ابوي خذه من عندك. شو تريد؟ رجع العقال. رجعته، اختار لك واحد اخذه وروح. نو باخذ الزين. سلام عليكم. عليكم السلام. ها شنو؟ هذا راديو جبت لك اياه مثل مالتك. مبين متروس، ريحه مالتين حر، وبعدين اذا جايبه دخلك عليه دوره انا بطلت هالسوالف. حجي هو انا جبت لك اياه بدل ذاك اللي كسرته. يابا عمي احنا على بابا الله عوفنا من الطلايب مال الاخبار وبلاويها. حجي انت عصبي لان عزيز قلبك مو يمك، وانت مدمن اخبار، خاف يصير بيك شيء اذا ما تسمع لك نشره نشرتين. يعني انت مصر الا اخذه؟ الا تاخذه. و بيش الساعة على التوقيت كرنج؟ شو صافنا يوم جاسم؟ ها خي. شنو انت مو وياي؟ اي خي اي. اقول لك ابني ذاك اليوم واحد من قرابتنا اجاري يقول ابنك بالسويد. ومخابر لهم وداز لي فلوس. اي خوش، جاي من الزينات ابنك وحن عليك. خي انا شو اسوي به الفلوس؟ انا اريده يمي. هم تفيدك ام هديه، اكو ناس راحوا لا حس ولا خبر. شو الفايدة خيو كل واحد ظل بديره؟ انا اخاف اغمض عيوني وبعد ما افتحها وبعد ما اشوف. شو هم رديتي صفنتي؟ شنو السالفة؟ والله يا ام هديه هذا الوقت ماكو شي يندفن بيه ويروح، تدفنيه تنسيه منه، تالي وقت يطلع لك ويرجع لك كل سوالف قبل. ماكو شي يموت ولا اكو شي ينسي يا ابو فاضل. انا عبالي هاي السالفة طلعت من بالك وراحت. ليش تطلع من بالي يا عم ابو فاضل؟ انا ما مسوي شي غلط، انا اريد اخذ حقي وحق عائلتي، لا بايق من احد ولا غاصب من احد شيء. بس هاي الشغلة راح تضوج حجي رضا، واحنا نقول القلوب الصافت واموركم زينة. وانا قابل ايش راح اسوي؟ وصية ملا عبد الحسن راح تنفذ، وهذا كل اللي رايداني. هذا الحكي بيناتنا ابو فاضل، مو تروح تحكي مع عمي رضا. هذا شلون حكي عمي؟ افا عليك، انا اسوي هيك شيء؟ ها؟ احسن لك هيك؟ جايبينك قابضا من الجوازات؟ وانا شو مسوي؟ تريد تفلت؟ لك حيوان، عبالك هي هيته؟ مخلين اسمك بكل مكان. منا وهيك يوميا تجي توقع هنا. على شنو اوقع؟ توقع غصبا عنك. يوميا العصر تجي توقع هنا، افتهمت لو لا؟ بعد ايدي، هم ايدك هم ايدك. يا الله بارك الله بك اخوي. اخوي خلينا نخلص اليوم من وقت. يا ابو فريد. هلا هلا برفيقي، 100 هلا بيك، تفضل. انت تفضل وياي رفيقي. خير ماكو شيء. تكذب علي يا ابو فريد؟ تكذب على الحزين؟ مو احنا اهل وقرايب وضمن رقعه جغرافية وببلوك واحد. ما عاش اللي كذب عليك رفيقي. اي قشمرني بهذا الحكي. الشغلة طلعت من ايدي، صارت يم الشعبة، يم رفيق تفاق. تفضل. رفيقي ليش ما نحلها بيناتنا هنا؟ شو رفيق تفاق شنو شغله؟ امشي. نرجس؟ هي نرجس، اختي الوحيدة، ام حسن، متزوجة من 70. شلون ماتت؟ الله اخذها ماتت. كانت مريضه، طبيبه قالت لها ما يصير عندك خلفه. والله وعلى هالحال 10 سنين اكثر، وحملت بحسن وماتت من وراه. لا اله الا الله. نرجس اختي العزيزة الحبيبة الله يرحمها، هي قتلت روحها. صار لك سنة ما قتلته. ما لوح. ما تلوح عوفه. ما اقدر، هذا دم اخوتي واصدقائي برقبته. طفر وخط، ما ندري الدربه، وهسه الله جابه قدامي. يجوز اذا تقتله تنقتل وياه. اي هي هاي الشغلة اللي موقفتني. عوف انساه، اولها وتاليها يموت. يموت مرتاح، يشبع من الدنيا. ادق لك قطعه باسمه وتخليها على قبر، وتظل تباوع عليه وتقول لروحك هذا مات، ووراها تجر لك نفس وترتاح. جاية يبا جاية. هلا بك يما مصطفى، كل الهلا بك. شلونك خالة ام جاسم؟ الله يسلمك. خالة جاسم موجود؟ مصطفى تعال تعال تعال. طب طب والله يا بنتي انا ما افهم هذا الكلام. شنو اخذ منك فلوس؟ شنو يطلع من الصبح ما يرجع الا بالليل؟ وين ابنك؟ وين صار؟ وين مصطفى؟ ما ادري حجي، بس هو يقول جاي اراجع على التجنيد. المثلة الرسمة وبالسادس لبسه وراحوا المعسكرة التدريب من زمان يا ايمان، لو يريد يصير فرار مو؟ ما ادري حجي الله يخليك، لا كل ساعة فاتح تحقيق وياي. اسال من؟ الحيطان لو الجيران؟ قولي لي، يعني انت المسؤولة عنه. انت المسؤول عنه حجي، انت ما فد يوم طبيت عليه وحكيت وياه وقعدت وياه شوية، ما فد يوم اخذته وياك للقاع وشوفته المجرشه وشوفته القاع مالتك، ما فد يوم قلت له امشي وياي اشوفك الناس العالم، كل هاي ما سويته، انت السبب مو اني. احترق عادي، شلون ضيعت الدفتر؟ هذا طلع على الروح يلا سويته لك. ما يخالف جاسم، اذا تريد فلوس اكثر انا مستعد انطيك، بس الله يخليك هسه انا ما اقدر اطلع بدون دفتر خدمة ولا هوية. يعني هسه لازم اسوي لك دفتر خدمة جديد. ترى هاي حسابه هواي استاذ مصطفى، هاي اذا لقينا واحد يسوي له دفتر خدمة. جاسم بشرفك انا ما اقدر اطلع، لهم ضباطيه والحزبيه تارسين الشوارع ترس. سهلة سهلة، انت جاي يبا بنصيف. ولك جاسم، ولك ايش سويت للولد؟ ايش سويت له من مصيبة؟ يما معاكم مصيبة، شغل هذا شغل. ولك شغله ايش؟ شغله ايش يا جاسم؟ تزوير دفاتر خدمة وانضباطيه. ولك يمه، ولك هذا بالناس ولد بعده جاهل، جاهل يمه، كان شدوا لبيه وتكسره وهو بعده شاب. يمه الله يخليك لا تتدخلين. استاذ مصطفى يلا. ما تطلع، وين ما اخذه؟ ولك لا تمشي وراه، جابك على درب المعثرات. ولك انت ابوك خوش زلمة وامك احسن الناس، ما راح ولا كل النسوان. ليش هيك يمه ليش؟ وانت منين تعرفين امي؟ امك ست حنان الله يرحمها، كانت وياي يمه، كانت وياي بالسجن. انت ما تعرفني يمه، كنت بعدك صغيروني. يمه هم رجعنا لهاي السوالف العتق، كله ضيم بضيم، مو موتيني من احترق عودك. يمه انت ابن الضيم كله، وكلا يدونك هذا وغيره. انت ابن الضيم كله وما يصير تخرب روحك. امي وينها؟ شلون ماتت؟ وقبرها وين؟ امي وينها؟ امك ما لها قبر وليدي، ماتت ورا ما جابتك. قتلوها يمه، قتلوها. مصطفى؟ أقول جيت. ابني لا تدبر لك كذبه ثانية علي. اسكت مصطفى، عيب عليك. هاي الدنيا كلها كذب بكذب، انا لا اريدكم ولا اريد هاي الدنيا بعد. مصطفى، ولك مصطفى. ها فاطمة شكو؟ ما ادري خضر، ابوي متخربط وما افتهم شيء من ايمان، ومصطفى ما ادري ايش بيه، عفيا قوم خلينا نروح لهم. يلا يلا روحي بشعباتك. لو ادري هيك سعادة بالزواج كان ما نمت هاي النوم القشرة. خل اقوم البس. هسه بالله هاي سالفة يا ام جاسم، ايدي كافي، هسه لو ادري كان ولا خليت هذا مصطفى يفوت البيت. يما كافي كافي. زين وتاليها شلون؟ تاليها شلون يا ام جاسم؟ بس فهميني، ايش وقت تنسين سوالف قبل؟ مو ملينا والله ملينا، ايش وقت تنسين؟ دي كافي. والله يا يما ناسيتهن وجاهزة منهن، بس هن ما ناسياتني، وهالشفت بعينك كانها طابة طالعه رايحة للعالم، لو هم جوني لحد باب بيتي. الله يخليك لي يا ام جاسم. ام خالد ما ناسيه شيء؟ عبالك ما القاعد؟ كافي كافي بخالد كافي. انت مو بشر، انت الله مسلطك علي. بشر مو بشر، هاي سوالفك قشمر يبيع الوادم، خبزتك حرام حرام يا مرة حرام. مو عبالك افك ياخه منك، لا، وهذني اونس روحي بيهن، اكو غيرهن يا نعم. يلا. روحي لأهلك ولا تدين الدرب، ظلمة والمقبرة كبيرة، والله يهدي الأنفس. نعمة ما فك ياخة منك. الموت قضاء الله، ما يفك ياخة من البني آدم، ما حد يقدر يشرد منه. تالي يندرس حلقة تراب. سكتي. الحمد لله على السلامة حجي. الحمد لله على السلامة أخوي. الله يسلمك. ها حجي، المن أخذوك؟ ايش رايدين منك؟ ايش عندنا احنا؟ ماكو شيء ماكو شيء، يم الفرقة الحزبية سين وجيم وسين وجيم وانتهت. يقول كريم من ورا جاسم، جاسم مسوي شيء اخوي؟ والله ما ادري يا اخوي، ما اعرف شنو السالفة، هسه انا بيا حال، روحي مبهوتة، اريد الماي يجيب لي. قومي قومي جيبي لي ماي، قومي قومي. شنو القصة؟ احنا ايش حكينا؟ اذا ما تدبرها ارجع للنجف. عوف الموضوع وانا حله بنفسي. اي بس فضني، اعطيتك كل الوثائق. انت تعرف بهاي الشغلات، هاي القاعة اريدها. حتى يوصلك كل جديد ومميز، حمل تطبيق شكو ماكو. تحب المسلسلات والبرامج العراقية؟ دوس subscribe وخليك ويانا.